انٹیلیجنس ایجنسی ءَ ناشرکارانی راڈ ءَ شم موسی خیل ءَ موجودگی نشاندہی کنان ءَ دمگ انگر کتگ۔ سیکورٹی فورس ءِ ناشرکارانی نیام ءَ جھڑپ ءِ ہاترا سئے ناشرکار کشگ ءُ دو دزگیر کنگ بوتگ۔ پنچ ءَ بگر ہپت ناشرکار شپ ءِ تاروکی ءَ تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بلوچستان ءِ دمگ راڑ ءَ شم ءَ سی ٹی ڈی ءُ سیکورٹی فورسز ءِ سوبمندیں کاروائی ءِ سرا دلجمی درشان کتگ۔ ورناہاں خراج تحسین پیش کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ناشرکاراں ہمک جنگ ءَ پروش دئیں۔ سی ٹی ڈی ءُ سیکورٹی فورسز ءِ بروقت کاروائی ءَ ناشرکار بے سوب بوتگ اَنت۔ گوادر ءِ کمب ءِ دمگ ءَ پاکستان کوسٹ گارڈ ءَ انٹیلیجنس بیس ءِ سرا کاروائی کتگ۔ کاروائی ءَ 1292 کلو چرس برآمد کنگ بوتگ۔ پاکستان کوسٹ گارڈ ءِ ربالکار ءَ گوشتگ، منشیات در ملک ءَ شپوکی کنگ بوگا بوتگ اَنت۔ ماشکیل بازار ءَ صفائی ءِ جاورحال نگیگ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت، چوشکہ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑ جم بوگ ءَ چہ بازیں نادراہی شنگ بوگ ءِ ہم ترس اِنت۔ انتظامیہ ایشی گر ءُ دار ءَ بے سوب اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گورنر پنجاب سردار سلیم حیدر خان ءَ گوں چیف سیکرٹریٹ ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءِ امور ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان ءَ صوبہ ءَ گڈ گورننس، جان سلامتی، وانگ ءُ زانگ ءَ ہوار جتائیں پڑاں گہتری آرگ ءِ سرا گورنر پنجاب ءَ سرپدی داتگ۔ چوشکہ گورنر پنجاب ءُ سروزیر بلوچستان ءَ عوامی گہبودی ءِ واستہ قابل عمل منصوبہانی سرا کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ اے موہ ءَ دوئیں راہشوناں صدر مملکت آصف علی زرداری ءِ زوت جان سلامتی، زوت جان دراہ بوگ ءِ واستہ دعا ءُ نیکیں واہش درشان کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبہ ءَ پولیو ءِ گر ءُ دار ءِ درگت ءَ ہاسیں دیوانے بوتگ۔ دیوان ءَ سروزیر بلوچستان ءَ صوبہ ءَ ودی بوتگیں پولیو ءِ کیسانی کچ ءِ سرا تشویش درشان کتگ ءُ انسداد پولیو ءِ واستہ داروچی جامع روڈ میپ مرتب کنگ ءِ کڈنی داتگ۔ میر سرفراز بگٹی ءَ محکمہ جان سلامتی ءِ واکداراں ہدایت داتگ کہ درائیں گواجناں کارمرز کن اِت، بلے مارا ایشی ءِ آسر مثبت برساں۔ تربت ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ سروکی ءَ بلوچستان یونیورسٹی ءِ 3 سال ءَ چہ بیگواہیں سہیل بلوچ ءُ فصیح بلوچ ءِ بازیابی ءِ واستہ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ نودربرانی مزنیں کچ ءَ بہر زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون محمد رحیم کاکڑ ءُ ایدگراں وتی بیان ءَ گوشتگ، تیوگیں ملک ءَ ملازمین ءِ پگار 25 درسد گیشی بوتگ، بلے واسا ءِ ملازم ایشی ءَ چہ زبہر اَنت۔ ہمک بر اپیل کنگ ءَ ابید اے جیڑہ گیشگیوار نہ بوگ ءَ اِنت۔ نوں ما زہرشانی کنگ ءَ لاچار بوتگیں۔ مئے زہرشانی ءِ سبب ءَ کوئٹہ شہر ءَ آپ ءِ بحران ودی بوگ ءِ کش ءَ اِنت۔ چہ ایشی ءَ ما واسا حکام ءَ چہ لوٹ کنیں کہ واسا ملازمیناں زوت 25 درسد ءِ ایڈہاک ریلیف الاؤنس دئیگ بہ بیت۔ پاکستان کسٹم ءِ نوکیں بھرتیانی تہا بے قاعدگی ءِ ہلاف میرٹ ءِ سرا آؤکیں زالبول امیدواراں کسٹم آفس پسنی ءِ دیما زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشگ بوتگ کہ اولی ءُ دومی نمبر ءَ چہ سوبمند بئیوکیں امیدوارانی جاہ ءَ ہما امیدوار ٹیسٹ ءُ انٹرویو ءَ فیل بوتگ اَنت، ایشاں نوکری دئیگ بوتگ۔ ضلع چاگی بازار ءَ ماسٹر پلان کنڈر پلان ءَ بدل بوتگ۔ بنشون ءِ ردا ضلع چاگی ءِ ہیڈ کوارٹر دالبندین بازار ءِ ماسٹر پلان کنڈر پلان ءَ بدل بوتگ، چوشکہ اے پلان پیسریگیں دور ءِ سرکار ءَ ارب ءُ کلدار ءِ فنڈ ءَ چہ منظور بوتگ۔ یک سالے گوزگ ءَ ابید سرجم نہ بوتگ، چہ ایشی سبب ءَ بازار ءِ دکاندار جنجالانی آماچ اَنت۔ سندھ اسمبلی ءَ آئینی بینچزانی تشکیل ءِ درگت ءَ قرارداد منظور کتگ۔ سندھ اسمبلی دیوان ءِ نیام ءَ سندھ ءِ آئینی بینچانی تشکیل ءِ درگت ءَ قرارداد ایوان ءَ پیش کنگ بوتگ۔ قرارداد وزیر پارلیمانی امور ضیاء لنجار ءَ پیش کتگ۔ پیپلز پارٹی، ایم کیو ایم ءُ تحریک انصاف ءِ ارکان ءَ قرارداد پیش کنگ ءِ پلہ مرزی کتگ، چوشکہ جماعت اسلامی ءِ محمد فاروق ءَ قرارداد پیش کنگ ءِ مخالفت کتگ۔ دیوان ءَ 147 ارکان اسمبلی ءَ قرارداد پیش کنگ ءِ قرارداد ءِ حمایت کتگ۔ اسلام آباد ءَ ہم نوں کراچی ءِ وڑیں جاورھالاں۔ چیف جسٹس عامر فاروق ءَ بانی پی ٹی I ءِ فوکل پرسن انتظار پنجوتہ ءِ بازیابی ءِ درگت ءَ کیس گوشداشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ ریمارکس دیان ءَ گوشتگ، انتظار پنجوتہ ءِ جاور دیستگ ءُ ہراب لگتگ، اے دراہیں مردمانی واستہ شرمندگی گپے۔ منی وتی پجاروکاں ہم اسلام آباد ءَ بھتہ ءِ پرچی رسگا انت۔ وکیل علی بخاری ءُ شعیب شاہین ءَ وتی موقف پیش کتگ ءُ گوشتگ، انتظار پنجوتہ لاہور ءَ انت، آئی ءِ ذہنی ءُ جسمانی جاور شر نہ انت، چہ ایشی ءَ آمدگس ءَ پیش نہ بوتگ۔ قائم مقام صدر ءُ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گوشتگ، پاکستان موسمیاتی بدلی ءِ گرودار ءَ گامگیج زورگا انت، پائیدار ترقیاتی اہداف ءِ حصول ءِ واستہ غیر متزلزل عزم ناگزیر انت۔ اے چیلنج پائیدار ترقی ءِ راہ ءَ اڑاند انت۔ ایشی ءِ گرودار کنگ ءِ واستہ اجتماعی کوشست پکار انت۔ یوسف رضا گیلانی ءَ گوشتگ، پاکستان ءِ پارلیمنٹ ماحول دوست توانائی ءِ سرا منتقل بئیوکیں اولی پارلیمنٹ انت۔ چیئرمین سینیٹ ءَ گوشتگ، نظم ءُ نسق ہوار ایدگہ پڑ ءَ مصنوعی ذہانت ءِ اہمیت ودی بوتگ۔ کوئٹہ ءَ بروری پولیس تھانہ ءِ عملہ ءَ ثناء اللہ نامیں پولیس اہلکارے نجی سیل ءِ سرا چھاپہ جتگ ءُ چار ورنا بازیاب کنائینتگ۔ چھاپہ ءِ نیام ءَ نجی سیل ءَ موجود سئے ملزمان دزگیر بوتگ انت، ایشاں چہ سلاہ دست گپتگ۔ نجی سیل ءِ کمرہ ءَ بازیاب بوتگیں چار ورنا گوشتگ، آ دزی ءِ کیس ءَ مقدمہ ءَ گرگ بوتگ انت ءُ اے کمرہ ءَ بندیگ کنگ بوتگ انت۔ ہال چاگی، بابائے چاگی سخی دوست جان نوتیزئی فٹبال ٹورنامنٹ شہید عید محمد نوتیزئی فٹبال اسٹیڈیم دالبندین ءَ ٹورنامنٹ ءِ بنگیجی مراگش بوتگ۔ ہاسیں مہمان ءِ بستار ءَ بابائے چاگی پینل ءِ سروک، راہشون ءُ قبائلی شخصیت ملک سمیع اللہ نوتیزئی ءَ بال ءَ کک جنان ءَ ٹورنامنٹ ءِ بندات کتگ۔ چوشکہ راہشون ملک سمیع اللہ نوتیزئی ءَ ٹورنامنٹ کمیٹی ءِ واستہ 1 لکھ کلدار ءِ ٹیکی ءِ جار ہم جتگ۔ بنو ءَ سلاہ بندیں مردماں ارش کنان ءَ احمد زئی پولیس اسٹیشن ءُ بزنگ ءَ پولیس چوکی ءِ سرا ارش کتگ۔ پولیس ءِ ردا اولی ارش ءَ چہ یک پولیس اہلکارے ٹپی، چوشکہ دومی ارش پولیس چوکی ءِ سرا کنگ بوتگ۔ آئی ءَ چہ تھرمل کیمرہ تاوان رستگ۔ احمد زئی پولیس اسٹیشن ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں ارش کتگ۔ نبٹ آباد ءَ گلیات ءِ جنگلاتاں آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ بازیں درچک ستکگ انت۔ گلیات ءِ جنگلاں آتش زدگی ءَ پد دمگی انتظامیہ یا محکمہ جنگلات ءِ نیمگ ءَ چہ آس توسگ ءِ واستہ انگت داں کاروائی بندات کنگ نہ بوتگ۔ جنگلات ءَ آس لگگ ءَ چہ جنگلی حیات ہم اثرمند بوتگ انت۔ بیپاری ہپتگ ءِ اولی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ تیزی گندگ بوگ ءَ انت۔ بیپاری ہپتگ ءَ سد انڈیکس ءَ 1160 پوائنٹ ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ آئی ءَ چہ انڈیکس 92,000 ءَ گیش پوائنٹ ءَ داں سر بوتگ۔ دومی نیمگ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ ہم کمی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 11 پیسہ ارزان بوان ءَ 277 کلدار 50 پیسہ ءَ داں سر بوتگ۔ شہر قائد ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم ءُ نیامی بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ سہب ءَ نند بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 23.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔